ولا خدا خدا سيدا خدا سيدا حتى حتى حمو حتى حمو تشكيل حمو. ابراهيم براغ وسكين براغ فرب ابراهيم يا والله عيب يا ابراهيم. بس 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 بس. جخالي خيرا خدور بجن خيرا خدور بجن جخالي حرب يا جخالي ادب ابراهيم قدش راز هلو هربيال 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 برا هربيال هربيال ابراهيم ابراهيم اي بجن انا قدش راز مقام ابراهيم. خبر ندايه لون نويغا خلقنا. خالد اربيال بخير خلو من مزنا من مزن بخير خلو. كنا رايدا خذ رايدا. بيش خبنا بيش بعيد بكر عيب. بتلقوك بتلقوك خال وقتين باكش بوليس اجي. قديش راضي خلوني مظلوم كيف الشيء يعني عيبها والله وانت اقربائها يعني والله عيب جرى. خالو خدش لازم هذا خالو هذا بختي خدي ده بختي خدي ده اشبه خدي خالو ابراهيم خدش راضي خالو بوليس هذا هذا خدش راضي يعني من اقربائها ابنها والله عيب يعني ها.